سلام علیکم. آ، سلام. خوب بوبو تا بدم. یک تا انتقاد اینستاگرامی از تو داشتم. انتقاد اینستاگرامی چی مسخره‌بازی ایسه؟ مسخره‌بازی نه. وقتی مو یک تا عکس نئنم، چرا کپشن نخوانده لایک کونی؟ بابا، کی حوصله دأنه کپشن بخوانه بره؟ خو عکس بنه‌یی منم لایک بدم ده. مو به لایک احتیاج ندارم که. به مهم اینه که کپشن بخوانی. او چی گرفتاری ایسه بابا؟ مگه مو تی کارمندم اینستاگرام مین؟ خو کپشن بخوان، آخه شاید اشتباهی لایک بکنی. خا، اشتباه لایک بکنم چی بنه مثلاً؟ این همه زندگی من اشتباه بودم، دو تا میاره. تو نبنه که. ده می اعصاب خورده کدری. خو، تی اعصاب خورده نکن. بیا بشیم یک تا چایخانه سنتی قهوه بخوریم. نه، بشیم قهوه‌خانه چای بخوریم. نه، مو قهوه‌خانه من چای نخوانم. منم چایخانه من قهوه نخوانم اصلاً. باشه، پس خداحافظ. ها؟ کوره شودری؟ جان تی مار بیس.